थोड़ो मड़ी नंढड़ो अकुला पर इन्हीं अकुला था मां जो एकड़ो नंढड़ो जी ज़हन में सवाल जी फातो बा मारू चवल दाम करबला में इमामन के जे पुठो ये बुला हुआ कुरान जा करी हा माखे बुधाए त खाली ओए बिड़िया या इमाम पाक भी तलवार कढी उनन सा बिड़ियो दादा ओ एक रवायत में थो जे त खाली इमाम पाक हुसैन अली मकाम फैसले मुताबिक इमाम हुसैन भी विड़ियो ओ जे विड़ियो त इमाम हुसैन नमाज़न सा विड़ियो कारन सा विड़ियो आलमन सा विड़ियो दीन जी खिदमत करण वारन सा विड़ियो गलायो ये गलत था जबन फतवाऊं तोड़े को इमाम पाक ते देने वाला भी हुया पर यो चवन त करबला में इमाम पाक ते खत ने नन कयो यो गलत था यो तसव्वुर मन के देन था त भली मानो मुल्लन खा परे हुजन मस्जिदन खा परे हुजन त जे मुल्लन खा परे हुदा त नमाज पढदा न रोजो कदा न हज कदा न जकात कदा वो सिर्फ भंग भंग नथा क्या था क्या था ये ना हाने माँ के तमा बुदायो तजे कदे हैं अहल पे तपा का दुल दुल ते चड़ी करे हिंद रस्ते सा अजन आई हिते इमाम पाखन जी है दी सारी मेसले ठन जाते कुरान ही हदीस भी पढ़ी बने जाते दुरूद जा खत्मा प्या पढ़िया बने में जाते इबादत उरियाद उमरा खुदा मुकाश बा पे कया वलन नफल पड़ी करे इमामन के पे तोफा कया वलन फेर फेरा तू करे ये भी इमामन के पे मोकिल हो हाने होडो वरी करा मणु भंग गोटे बैठा हन अदा खटू ऊंदियू सुल्फियू सिंदियू तमा भी चंदायो जा सुल्फियू ओ सुभान अल्लाह जो न जाव वहाने हुनन के छड़े जी वठ जई तमा के अंदर के पाई त तमा जी दियो न जेडी मले जो बाह उठनिया त पेरे उल के वठनिया जको वेजो बैठो सुभान अल्लाह ऐ आसी का सुभान अल्लाह हां सही तो नजर आ चल गया सुभान अल्लाह आशिक चमन सोनो बनो पर उन दावा ते अमल करण दाडो दुखियो सुभान अल्लाह सखी सुल्तान ने बाहु तो जवे ता आशिक सोई हकीकी जेड़ा होए कत्ल माशूक ते मने इश्क न छोड़े मुख न बोले तोड़े से तरवारा खन्ने को माशूक जी हर अदा के अपनाए इकड़ो सैयद सबोरो अची तवा के हते चवे त तवा के मुसा प्यारा याओ के फाते तुजी मोहब्बत में सुभान अल्लाह गलायो वडी तो सा मोसा के अकीदत मोहब्बत इमाम हसन हुसैन जो औलाद आही सुभान अल्लाह सही तो मरो था मुजी मोहब्बत में जाओ उठ पानी तमा के प्यार हरी को न प्यारी दादे बाकी हम भाटी सुभान अल्लाह
بھلا تھی کوڑا سب کو تو کہ کوڑو چوندو کہ تو کوڑو وا دلیے جو ٹھگوا نمبر 420 ہی ارے تو جو تھیو تو ما پیار بھی کیا تو محبت بھی آئے تو جو دلیل کا دے نہیں ہو مرشد چے ہو مرید کے مرشد چے ہو مرید کے اب آئے کے گاہ کہو ہاں یہ گاہ تا کھڑا ہے ذہن آئی مرشد باقی گاہ نہ کھڑائیں دا سے اسا ادب میں پیچھے ہن یہ ادب کم جو نہ تھا گا بھلی چڑا لگا سبحان اللہ مما چھا کیا جے چڑا تھی لگے وا حق سچ تے تے لکھ چکر لگے وا بھلی بے دفے نہ گرائے جو مولوی لکھے واج دا گھنا واج دا کے مولوی گھنا سبحان اللہ تو نہیں تو کوئی اور صحیح اور نہیں تو کوئی اور صحیح سبحان اللہ ناراض نہ تھی جو مانو سے ناراض تھا تے تے مولوی پٹکو تھوڑا ہے پر ما چھا کہیا پتھر گلہن والے کی خبر ہوندی نا ہن دو مو سن دو جاتے باہ بر دی گرمی تھی تے لایا سبحان اللہ سبحان اللہ مہلو سائیں کے دے تے کرنا ابا ما تے ٹھیک ہے پر ہڑو پٹی دی نہ بنے پھر کر صحیح بابا بس بس بھائی میں تو بھائی ہو گیا تھلا ویسا ہے ابو بجا بچڑا جو پکھا بھی صدقو بھی رسول اللہ جو ہے لے گا ہے کہہ رہا ہے تو صحیح اے اسا کے دستار کہ جو صدقو نبی سائیں جو ارے امام پاک کربلا کے میدان میں نواسا رسول جو سر مبارک نڈے ہاں قسم تھئی رب جو یزیدی اسا کے جلسا کرن دے نا یزید جی باقیات تو ہوجے ہاں ضرور اج جو جیے جو لتس خدا جو قسم اے تو ما سائیں کلا ما بھلو ذہن ٹھاہے آیو سے تبا چندا جو امامن پاک جو گالیوں محبت جو قدس پر لتس تو چول تھا کہ تقریر ہلن پئیوں ان تقریر میں لکھل ہو لفظ مجا ورم میں تھا ما کادے ونا جے اندر میں تھوڑا خاطر اندر تو سڑے اندر سڑے کبلا گل کرے یار سبحان اللہ کہ نہ بدھاؤ چون تھا تے امام حسین جو نیاز نیاز حرام بابا کاتھے لکھل ہو تے غیر اللہ دے نالے بھنڈ رکھ دے غیر اللہ دے نالے چاور کھجن غیر اللہ دے نالے کی دلیل بدو بسم اللہ الرحمن الرحیم انما حرم علیکم المیتۃ والدم واللحم الخنزیر وما اهل به لغیر اللہ آیت کا پڑھنے ہنے قرآن پڑھن دس جائے الگ گالا اور ہنے سمجھانی میں انہوں جو غلط سمجھن الگ گالا نظر بجھ گیا قرآن کے پڑھن ہی الگ شے الگ پر قرآن کے سمجھن الگ شے بٹے مانو بیٹھا ہے انہا نتھا مان جے گال دے ہنے ترجمہ بجھ جو پہلو ہنن جو بدایا وہ پانجو تو بدایا انہا مانا اللہ توہاں تے یہی شیوں حرام کیوں ہنے انما حرم علیکم المیتر مولو جے کو پڑھ ہی مری بجے حلال جانور ہوئیو پر پانجی موت تبیت مری بجے ہرے سیر نلگ سے حرام قرآن میں اللہ تعالیٰ فرمائے با ودم رت وہ دا ہے یہ پیا کھٹی کندا جو ہے میں تو ودم رت کیڑو رت او جے کو کوہن وقت سیر وارو رت نکری ہلے والا ملک الزیر سور جو گوشت وما اہل بلہی لغیر اللہ اتے تو ڈڈی ہڑے اتے تو ظلم کرے ترجمے سا اے اوہ بھی شے تواجے
اللہ جو نالو نور تو ویو ٹھیک ہے ہانے بدھ جائیں یہ کہ انیا ودی کے دس جائے تو کیا تو ترجمہ غلط کرے تشریح غلط کرے بابا تو نبی جو میلاد ملائیندا ہو ڈور بچیندا ہو مانو پٹھدا دے کینجو گا نبی کے میلاد وما اول به لغیر اللہ قران میں لکھو گیا قران میں لکھو گیا قران میں لکھو گیا اوہ جے تما دے متھو حرام ا جے تے اللہ جو نالو نظر تو ویو بابا اے ڈور بھی اللہ جا پکڑو بھی اللہ جو رٹھو بھی اللہ جو سب اللہ جو او نعوذ باللہ منھا نبی جو ڈور او دستگیر دی جائے یعنی نعوذ باللہ حرام تھی وئی امام حسین علی مقام جو نیاز حرام تھی ویو وہ تم اسا خبر دی چھا چوں اسا کے کیڑی خبر آہے بہن کے بھی داڑی وائن تے انہن کے بھی داڑیو نہ اڑے پڑھن تے اے بھی قران دا پڑھن تے اے بھی قران دا نہ بزار اے یہ کہو اسا کے تے نہ کر دیو اسا تے منی سماو ننڈے اوندے کھائی نبی دا میلاد کھادا تھئی نیاز امام پاک جا کھادا تھئی ہانے اوہ وقت اچھی ویو با جو خالی نیاز کھائی حلی بجڑو نائے ہانے اوہ نیاز اوہ میلاد اوہ دستگی رجو یاری اماری امت ہانے جو وقت اچھی ویو پر صبح سان اٹھو قران کھولے بیو گولیو سجو قران مانو مدین گولیو رسول اللہ جو شاد ہے ہن رکھو قران تواں دے متھے تے ماکھے بدایو تے نہ قران میں مابو جو شان آہے یا نہ نہ ہو جے ہاں اے لگا سادڑا بدھ جو گھنو منطق بھی کونے نے ننڈڑا سادڑا لگ جے کدے اللہ دی ذات اسا جو خالق مالک تھی کرے محبوب جو شان بیان کرے تھو محبوب کے رب دی ذات جو کو میلاد کرایو نا ولادت منائی تھئی سے قران من ثابتا لکھی پئی آ نہ لکھل ہو جے ہاں قرآن تے قسم خریدا چوں تے قرآن دی آیتوں پڑھی کرے میلاد کے ثابت نہ کھیو چا کہو پڑھو بابتو میلاد جو اساں دے مالک پڑھیو والے مخلوق دی ماں کے ساوا چا جو نہ پڑھندو مجبور آہے اساں دے خالق قرآن میں فرمایو آہے انیہ قرآن کے کھولے دسدو تا انیہ قرآن میں نبی جے اہل بیت جو ذکر لکھن لکھن سبحان اللہ نظر نہ جے وقت اسا توا کے اکھیوں دی جاتے تے ہجے نظر کرے سبحان اللہ او ہانے چھو نہ اہل بیت جو اسا شان بیان کیو کلو بندو اساں جے اللہ کہیو با اساں نہ کہیوں تے یہ تے ظلم آ اتھو گلائیں لا دو شاباش بری نے قران کے کھولے دسو انی قران میں نبی سائیں دے اصحابن جو ذکر خیر آیو وا ما کو تبا کا پوچھا تے ما کے بدایو نماز دے دا گھرا تے فرق قران میں فرمایا وا نماز پڑھو نماز قائم کیو نماز پڑھو نماز پڑھو اب بھی کون تھا پڑھو ان قران کے کھولے دسو ساڈیو 700 قران جو ایتیں کیو ساڈیو 700 نبی سائیں دے اصحابن دے شان میں قران جو ایتیں نازل تھیو سبحان اللہ میٹھا ناراض نہ تھی نہ لکھل ہو جے ہاں قران میں ابو بکر جو شان عمر جو شان عثمان جو شان
قسم تھا کھڑی توا کے تے اللہ دے مسجد میں عرض کیوں اساں بیان ہی نہ کیوں ابو بکر عمر عثمان جو شان پر مجبور ہے سبحان اللہ جڑ پتھ دا ہوں کرنا پوندو چون نہ کیوں جو اساں جے اللہ قران میں کہو وا اساں کے بھی کرنو پوندو وری انی قران کے کھولے دسو کمو پیش 300 قران جو ایت اللہ جلن جے شان میں نازل کیوں ہن سبحان اللہ گریو 300 کمو پیش جلن جے شان میں بو کالے کبو انی کے 300 قران جو ایت لازمی بو اساں دستگیر جو یاریو چھون ملھایو سبحان اللہ ارے قران رکھاو تے غیر اللہ نہ ہے دستگیر غیر اللہ نہ ہے اللہ جا ولی غیر اللہ نہ ہے یہ ولی اللہ ہے سبحان اللہ روا بیان کرو کون تو ہانے پوچھ جو قرآن کے پڑھن ہی کا الگ شیعہ قرآن کے سمجھن ہی کا الگ شیعہ قرآن جی دسو آیت تا ماں بھی پڑھی تھمنا ترجمو فلحال انن جو مدھو تا اوہ شیع بھی تباہ دے متھو حرام آئے جہ شیع دے اللہ جو نالو نبر تو ہو اتنے بمٹ بھی ہو ترجمو جے ایو تھا کہیو تا پوت کلم مری بیا سی بابا ہن مجھے جو نالو چاہے نورانی مسجد اللہ جو نالو کو نہ پیو سی واہ واہ یلایو ارے کھوسن جی مسجد قران دے فیصلے مطابق ترجمہ جڑو انہاں کہو گا حرام سبحان اللہ بابا اللہ جو نالو نبر تو گئے حرام سبحان اللہ بابا رے سکھو سے جی کھلانے جی آو تھاک حرام بابا بھٹے جو بنگلو ارے حرام تھی ویو اللہ جو نالو نبر تو ویو انی تھے پر مزو تنہیا جو پٹر بھی پانجا حرام کھیا ہے تو پٹر کہ جا ارے فلانے مولانا اللہ ما جا اللہ جا جو نالو جو نبر تو ویو تو یو فلانے جو اللہ جی تکا شیئی کان رہ جی وئی تو کالے ونے ہانے کن کھولے بدھ جائے اساں جو ترجمہ کو فیصلو تو پاڑ کھ جائے خالی بھت کھائی ہلیو نہ من جائے نہ تے یو پجندی بھی یو امام حسین جو نیاز ہے جدی مر جو امام پاک جے یا گال کہے تے نیاز حرام خدا جو قسم اس اندر کے باہ لگی وئی ارے جے کدے اللہ اساں کے زبان دینی طاقت دینی عزت وقار شان شوکت مال دولت دینی اے مجد امام حسین عالی مقام بچائے دینی اساں جا پٹکا امام حسین بچائے دینا اساں جا قران امام پاک بچائے دینو ارے جے ان جو یا تو حرام اتبا کی قلم ریا سے بھی اچھا وما اہل به لغیر اللہ اوہ جانور بھی تمہاں جے متھوں حرام آہے جے کے ذبح جے تائمت رب جو نالو نبر تو وے تو چوندے وری جانور کڈھو آیو لفظ تپویاں سب گالیوں جانورن جو تھو انما حرم علیکم المیتۃ اللہ تمہاں تے حرام کہوا مول مول چاہے جانور ہکو وتم رت کینجو جانور جو سبحان اللہ یہ بھی جانور جو رت دیکھو سیر ماں نکرے لحم الخنزیر خنزیر جو گوشت خنزیر چاہے جانور پویا سارو ذکر ہی جانورن جو آیو وا ہن قرآن کی آیت جو بھی ترجمو ائے کبو کدے ہے اسا جو کار ائی فہمار بچی سکندو او جانور تمہاں جے متھوں حرام جے کے ذبح جے تائم اللہ جو نالو نبر نہ ہو سبحان اللہ یہ خالی فتوی نہ دی بھی ارے ہے ڈیڈی ڈٹھو نہ باری
تو ایکڑو امرا وٹھو تو ونجے پاڈو جانور ماچو ماس کالے تو وٹھی ونجے جی تے پٹر جے اکی کے تے کوندو ماس مولوی چنگو شکر الحمدللہ جزاک اللہ رب تو کے وٹھائی دو نبی دی سنتا بابا بھلی کائی کائی ٹھیک اڑے وری ایکڑو عاشق جو اونچو بابر جیڑو بابر وچارے پانچ پگھار ماں پسینے ماں ایکڑو جو جانور وتو ملو تو بچے تو کھانے تو وٹھی ونجے سے چے تے امام حسین دے نیاز تے کو تو ماس بس چوڑ تم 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 حرام ایو کتھو جو انصاف آڑے ہو وٹھی ویو تے پٹر دے عقیقے تے کو تو ماس تے حلال امام حسین دے نیاز تے کو تو ماس حرام ایو ماں کے بدائے کتھے لکھا ایدو بھنا ظلم ہن جے ماں لفظ چواں متا کے کے تکلیف تھے بیٹا حساب دو فرما وئی تے قران پڑھی تے پر جے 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 نہ تے چپن چور چمپا اساں تھوڑو تک کے گل بڑی تے نکلے جو نکلے جے اساں پچ نہ تھا ٹھہل نہیں پڑھ میں بٹائی دو چوے نی چپ ہے جے تو قران کے نہ تو سمجھے گل ہے بٹائی اسا تے ہنئی تے تبورا سبحان اللہ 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 ہائے ہائے امام حسین جا نیاز کھادا ہیں تو بس چپڑی کرے یہ لفظ گدی چھڈم تے امام حسین جو نظر نیاز حراما ہنے ہڈے نظر کرے دس صرف یہ عقلی دلیل ننی دا سے قران دی ایتن مو حدیث مو تو کے ثابت کھدا سے امام حسین جو نیاز جائز ای وہ جانور جے جے متھو اللہ جو نادو نور تو پیو ایو بھی تمہاں جے لائے حرام ہانے ماں کے تما بدایو تا جو خیر کہے وہ خیرات کہے وہ بکری کٹھی اونوا کوہڑ وقت چھا چے وہ بسم اللہ ہے امام حسین اڑے قران ماں اللہ دے گھر میں بیٹھایو میری گل ہے اللہ چاہ چلی با یہ جام نا اساں جے دی مل جو نبی دے میلاد جو نگر ہوندو با جے دی مل جو کچھ لو کو لے لو کو وٹھلا ہوں کو جانور وٹھلا ہوں کو پادو وٹھلا ہوں کا بہ وٹھلا ہوں کا بکری وٹھلا ہوں کا رڈ وٹھلا ہوں کو اٹھ کوندا ہوں کوڑ وقت سا چھا چوندا ہوں بسم اللہ اللہ اکبر پڑھیا جدی مل جو پانجو جانور کہندا ہا تے وڈے آواز سان اعلان سان آواز سان چوندا ہا تا بسم اللہ لات منات عزا حبل یقوس جوس بتن جا نالا قران میں اللہ تعالی دنا ہن بتن جا نالا ہن تقوے پانجے بتن جا نالا ڈئی کرے ذبح کدا ہا رب سائیں انہن جو زوردار منا فرمائے جے تے یہ لات ایں منات ایں عزا ایں حبل ایں یبوس ایں یوں سجے نالے جے کے بھی جانور کٹھو یہ صاف تمہاں جے متھو حرام باقی محبوب دے میلاد لا کٹھو جائز سبحان اللہ کوہن وقت تا اللہ اکبر ہانے جائز تھی ویو ٹھیک ہانے بری اللہ تعالی تو فرمائے تے جائز جڑی مل جو تھی ونجے تے ظاہری نسبت عیسی علیہ السلام جی تے بھی نہ ایک گل ہے
نگر کھڑی کاوڑ میں بٹرے گرا گھنا ہن جو پر ہتے تے حق سچ گلایو شاباش تا جیڈی مل جو اللہ وہ اکبر تھی وئی سیر اچے ابا ہن کوس ابا ہن کھایو سبوٹیو بوٹیو کیو سے نبی جو میلاد کیو ابا ہن کھایو سے امام حسین جو لیاد کیو ابا ہن کھایو سے دستگیر جی جاری کیو فلاں بزرگ جو عرس جائزا شکر الحمدللہ سند سا حدیث مبارک پڑھن دس نبی سائیں کے اچیا صاحبن عرض کیو حبیبا عیسیٰ لے ثواب جائزا جے کے اسا جا وڈڑا مری تھا ونن میں وڈڑا مری تھا ونن اسا انن جے کویا خیر ائی خیرات تھا کیاں نفل پڑھی انن کے عیسیٰ لے ثواب تھا کیاں یا مری قران جا ختمہ پڑھی کرے موکلیو تھا محبوب دے متھا تو صلات پڑھی کرے انن جا انن کے ثواب پہنچایو تھا حبیبا یو انہن کے بچے تھو یو دلیل غلط نکڑے جڑی چور دی سزا فقیر دی سزا ہن نبی سائی جا پاجا لفظ بد جو او جے فیصلو نہ کئی تبا کے نوا چا تے دکھ تھی دو تبا کے تا تو نہ دین دے نبی سائی صلی اللہ علیہ والہ وسلم فرمایا تا انه یسل الیہم اصحابو بے شک یہ شیو انن تائی ثواب جے صورت میں نہ چل تھو مومنن جو معافی رب کا عرض کرو
بخشے اساں دے مری بیل کے مجا مولا مقام کا کو لنگیو سب ہٹائیں کو نہ بس اترو چیں السلام علیکم یا اہل القبور لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم سائیں مالک موٹ ٹائم کو نے کو کلمے جو ثواب نبی سائیں گے سولو عیسا دے ثواب جو طریقو کلمے جو ثواب نبی سائیں گے نبی سائیں دے ہتھ رہو جمیع الانبیاء من قبل الانبیاء کے ائی نبی دی ساری امت کے تو وہ کلمے جو ثواب ایکڑو مانو گھر بیٹھو ٹرے کل ایکو الحمد پڑھی موکلی ویس گناہ لاندا قران جو کے ختمو پورو کیو ساری ماجی بجی امت کے عیسی علیہ ثواب کئی تما بھی یہ کھدا کیو جتہ بہ تما کے عیسی علیہ ثواب کرانو جے پاجے مائٹ جو تو ان کے تے کرائیدا کیو پر ماں کوئی ساری امت لنڈی نا کیو ثواب کھٹی کون پوندو بیلن گناہ لاندا اکڑے صلات جو لکھ ختمو لکھ ریا ہزار دفعہ پڑھی لاندا بیا ایو کوجو ایو جو کون خیرا تے کرے بابو بھائی ساری امت کے انسانے ثواب لاندا بیا گناہ لاندا بیا گناہ جدی مر جو اسرافیل سورۃ فوکی تو اٹھو بابا تدا ویڑ تھی دے ہلو ہنے حشر دے میدان میں اٹھندا تے انہن تے کو گناہ وی نو تو سبحان اللہ سبحان اللہ یہ تھے عیسی علیہ ثواب یہ گالو کافی ہن موٹی جو صلاۃ تے پڑھایو تا یا تے پڑھا صلی اللہ علیہ کا یا رسول اللہ صلی اللہ علیہ کا یا مدینے والے اساں یہ دے متھا جے کی درود پڑھدا ائی مرا انی دی ہکڑی جھلک تے بدھو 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 اسابی صبر سائیں کے عرض کیو حبیبا قربان وجا تجھی سوڑی صورت تا صورت بھی صورت تھس جیڑی مل جو عاشق رسول چاپ لتی بھٹائی کے جو دیدار کرائی چوے جو تکرور کمر اٹھرن دے ارے سو نہ ہزار نہ لکھ بھی نہ کروڑ کمر اٹھرن دے دیدار کرائیں غلام نبی میسر کے چوے تو تے چوڑی ہی رات کے چنڈ جی تب چنڈو کی مشہور پر ہکڑو بار حضور جو جے ظاہر تھی پے ظہور ان جو سارے ملک میں نور نہ دس جے مور مذکور سیت چوندئی ہو تو حضور اسا جو نور اعلی نور آ نبوت جو تاج آخری ختم جو ختم نبوت جو تاج رسول اللہ تے رکھیو گو نبی سائیں تھا پو کیر بھی نبی نہیں دو ارے ہانے یار وچارا مانو اکڑا پیدا تھی کیا دو چبن دا نبی کھا پو بھی نبی اچھی سکن دا اچھے سکے دو آئیو بھی لیٹن میں مری بھی دیو ایک گل آئیو یہ تھوڑا سمجھا دا کیوں لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ یہ خبر تھا مانا چاہے تا یا رسول اللہ ماں حاضر آئے ہاں کہ دو تا سا کے یو نارو ملی ویو ماں
मां हाजिर आहियां ओ मां तवां खे अर्ज कदो सयो लबेक जा नारा बि लख चक्कर लगायो असां जे अखियुनि ते आहे पर यार इन जो अमली सबूत बि ॾियो जो ही मुंह खणी रसूल लाइ वटि कीअं वेंदासीं जो मुंहं ते रसूल लाइ जी सुनत बि कान्हे ओ जेको फजर जी नमाज़ कज़ा थो करे उन जे मुंह में नूर ई नथो रहे त इहो बेनूर मुंह खणी रसूल लाइ खे कहिड़ो ॾेखारींदासीं یا رسول اللہ لبیک میں حاضر آیا پر من عمل کو نہ مسلمانو نماز کین کندا کیو اڑے نبی سائیں فرمایو تھا تبو جے اکھے دی تھار تھو الا جے مسجد کے آباد کیو دعا تھا کیو رب تما جے دل جی دنیا بھی آباد کندو تما جا گھر بھی آباد ہوندا تما جو اوتا خود بھی آباد ہوندیو جو رب جی گھر کے غیر آباد کندو تو پو ونی ہوٹل کے آباد کندو پنی کتن ائی رچھن جے بدن ملا کھنن تے ونی اڈے بھی کرے انن کے آباد کندو رنجن تے راگن تے ونی بھی کرے انن کے آباد کندو تو ہانے ونی کما لفظ نہ تو چواں مسلمانو بس بھٹائی جو ہکڑو شیر بدھایا مجھے بھٹائی دو فرمائے تا آپ ہی یوں نہ پائے ہمیشہ جکو پے پرانو نتھیے ویچین دے ولایت میں سرو تھے نتائے ساکھا ہڑ ہڑائے آدھر جہن جے بچیے ترون شیر خوسن جو ساری برادری جو صدقو دو بدھایا بٹائی دو فرمائے تا جے بھائیں تا جوگی تھیاں حال فقیری ہی جے بکھ بکھ تے ملئی گاریوں تب جوتا چج جی جے بکھ بکھ تے ملئی گاریوں تب جوتا چج جی ارے کاوڑ پانجے قلب جی سا پانی وانگر پی اگیان تھی دئی سی سامی میں سید جبے سید قبلے سائی محفوظ شاہ صاحب جو صدق کو بھنا آخری شیر بڑھائی بٹائی دو فرمائے تسا سے کرے سنگار تب میں مانو اہین کیا جو کھوڑی نکھن دے پان سا ہلندی سان ہت سدائی تو سلطان ہت پٹین دے پر دے ہمیں اساں بھی اچھی عرض کیو دا حبیبا ماں تو تے کترو درود پڑھا جو مجھے لائے کافی تھے نبی سائیں فرما جترو بڑھائی چیزی بڑھا ہی کہیا ماں پانجے دعا جا ٹرے حصہ دعا گھرا ایک حصہ درود پڑھائے نبی سے انیا ودھائی سے بہتر آئے ما شیطو فا ان زند فا ہوا خیر لکھا یارہ جے کرے اصابی انیا ودھائی سے دنجے لہا بھلو با چلی بڑا عبد دعا گھرا عبد درود پڑھا تو بے پانا فرمائی انیا ودھائی سے تنجے لہا بھلو با چلی بڑا ٹرے ساتو تے درود پڑھا ایک حصہ دعا گھرا فرمائیں انہا بھی بدھائیں ستونجے لابے طرح ہے جی مرے جو اصابیہ سمجھو تہانے درود جو کو شانا خدشا ختم کرے جائیں گے حبیبہ ماں پاڑ یہ دعا میں کابی دعا نہ بھرا تو تے درود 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 بڑا نبی سائیں گے رحمت جوش پہ آئی مانا فرمائیں اذن یو کفا ہمکا بیو کفر لسبکا لکا
تم پنجی دعا میں صرف ماں محمد نے درود ہی درود پڑھندے ایو تجھے دکھن جے لائے بھی کافی آئے تجھا گناہ بھی مٹی دی بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ رب جو کلام قرآن شان والو او جو کربلا میں حسین پڑھیو سبحان اللہ اسا دے مرشد جو پڑھیل قرآن کربلا کھا دمشق تائیں ہانے امام پاک پڑھی ویو تبا اسان سبق سکی ویو خالی بابن لے لکھانا نائن خالی سبیلو پیڑیو نائن مرشد جا حق مرید ادا کرنا ہن ہانے تبا اسان کے قرآن پڑھو با کیڑو شان بارو مزو اچے وتو ترجمو بدو قرآن دی آیت جو یا ایو الذین آمنو استعینوا بالصبر والصلاۃ ایمان وارو چھتھا دسو چھتھا دسانے بت تھو ورا دے چھتھا دسو اے ایمان وارو صبر کھا نماز کھا مدد وٹھو ہنے یا آیت خاص کا امام پاک لا نہ لتھیا ما ودیق تشریح ما تفسیر بھی کیاں سے پر ہے دے تکر بلا دے میدان دے تکتے تے رسو امام پاک دے کی یا مدد وتی نماز کھا صبر کھا جو عقل حیران جو اسا جو کم نہ تھو کرے عقل جو کربلا دے میدان دے تکتے تے امام پاک جے کو صبر کیو جو اسا انی کے سوچے سمجھی فم سبال میں بھی نہ تھو جی سکے تے ایہ بھی کیڑا تھیندو واچھا چن مہینن جا بچڑا پرے بھی وڈو وا ننڈڑا پاجے گھر میں بچڑا ہوں تے چن مہینن جا کھنی کرے انن جا ہترا دس جائیں انن جا موہ دس جائیں چپ دس جائیں ائی اسکر جی انیا پی یاد ک جائیں تے امام علی اسکر چن مہینن جو بچڑو سینے تے رکھی کرے رب جی ذات با برکات بٹے جے لائے کھنی کرے کربلا میں خوش آئیو جگر یا دل ایو صبر فیر کھا سبا جو دیر کھو کرے سکے خدا جو قسما قسما تجیدی مل جو اسکر ونی دنوں سکھنی کرے جیدی مل جو گاڑے رنگ جو کپڑو متھوں پیو تھس بنی کرے ہی یزید جے ساموں امڑ چیو حس اسکر جی اما تے یزید میں کو نہ کو بچڑی واز ضرور ہوندو کے کے رحم ہوئی دو ان تے پان فرمایو تما کے لگا یزید میں امید آہے کا نہ کا جے کے اکبر تے رحم نہ آیو جے کے او نہیں محمد تے رحم نہ آیو جے کے حضرت عباس تے رحم نہ آیو مکھے یزید میں کا امید کا نہ کا پر جے کرے وری بھی تما چو تھا تما کھڑی ونیا سو کھٹائیں پجا بھا جڑی مل جو گاڑے رنگ جو کپڑو متھو اسکر جے رکھو تھئی کھڑی کرے یزید کے تو چوے تو او یزیدیو دین لائے تما صفا اکھیو بوڈے چھڑیو ہن اندھا تھی پیا ہو دولت تے ملکیت تے وزارت ان تے صدارت ان تے یہ کون بے زباں ہے ارے تمہیں کچھ خیال ہے ترے نجف ہے بانوے بے کس کا لال ہے اے کھیرو جو تھماوا ابن سعد کو چوے تو ہو دے تو نظر کرے دس
ॾिसो यज़ीदियो حسین والے تکجی پيو ٿو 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 نظر ڪري ڏسو قرآن واندو ٿي قرآن هاڻي اسان کي ڏي ٿو ته هلي بس ڪيو پر ماں ابن سعد توهان کي چئي ٿو ڇڏيا ته جيڪڏهن يزيد جي بيعت ڪري ته قرآن کي وٺجو چمي ڏجوس ادب ڪجو قرآن جو پر جيڪڏهن يزيد جي بيعت نٿو ڪري ته قرآن کي بي تير هڻي جو امام پاک فرمايون توهان منهنجو سڄو نڏو ڪٿو آهي اندھا تھی پیا آيو مان نتا اکھيون جنت ڏيکاريا وا تب مدينه ۾ منهنجو نالو رسي ويو ٿو شاهه نجف ۾ حيدر اقرار منهنجي بابا سائين کي رايو ڪرايو ٿو منهنجي اما جي جا فاطمه زهرا جي قبر کي توهان هلائي ڇڏيو آهي ہڈا ماجا پوند تما پٹھا ان مجا بچڑا ماجا پٹرا مجا پوٹرا مجا بھان جا تما ان جي رت جا پيا ساتھي انن کي کوئي چھڏيو آهي پر هاڻي ما تما کي چوا ٿو هي مجو بچڙو اسڪر آهي پاڻي جو گلاس ايڏو اچي اچي ان بچڙي کي پيارو وعدو وعد لنو پرچا ڏيندو ما بابا پانجو بابو پرچائے ڈیاو اما رسی وئی تھو اوا بھی پرچائے ڈیاو سارا پھول بخشی دو ماو ان بچڑے کے رگو پھاڑی دیو یزید تھا چونتا حسین اسکر کا تھے آندو تھئی قرآن نہ آندو تھئی چبے تھو تے قرآن نہ آندو تھم جے کرے ما قرآن آڑیا ہاں ما پان جے ڈو پڑو علی اکبر نہ کہایا ہاں جیکڑے ماں قرآن آنیا ہاں تو پانجا بھانے جا او نئی محمد نے پہایا ہاں جیکڑے ماں قرآن آنیا آنیا وہاں تو ماں پیریو ہی آنیا وہاں جے قرآن آنیا وہاں تو ماں پانجے بھاجو بازو قلم عباس جو نکر آیا ہاں قرآن آن دو ماں بنک انہ قرآن جے خاطر ماں پانجا بچڑا کوہڑا آیو آیا ہاں نظر کرے ڈسو اسکر خدا جو قسم ا تیا گاڑھو کپڑو امام پاک جو ہٹائے تے چوڑی ہے جی چنڈ جڑو چہرو اسکر جو سبحان اللہ او ٹھیک ا پانی تے دیو پر پو انیاں تے تو بھی آہے نا متا تو پانی پی ونی تے پو پاک تو چوي ته توهان جو پاڻي ما تي حرام آهي اسان هو ته کفر جا مالڪ آهيون توهان دولت جو توهان جي مٿو حسد جو پٽيون چڙي ويو هن سونا ۽ چاندن جي آسرن تي ادا ٿي پيا آهيو نه ته جيڪڏهن اڄ بي توهان کي الله اکيون جي توهان پنهنجو نانو ڏيکاريا منهنجي لاءِ ڪيئن هو ته کفر چليو بيٺو وا بچڑا حسین پس تو کے ما پیاریا ماں جی امی بھی آئی ہے ماں جو بابا علی جن مرتضی شیر خدا بھی آیو ہے جے کرے تماں کے یو خیال تو تھے تو ماں تماں جو پانی پیندس تپو ہے دے نظر کرے دسو امام پاک ماں جی شال مبارک لاہے کرے کربلا دے تتل زمین تے رکھی کرے متھو اسکر کے رکھی ہیں پٹھی دئی کرے تو چوے تا او ادا یزیدی او ہے اسکر جانیو اے تبا جانیو اللہ منٹ گزریا پنج منٹ گزریا پر یزیدن ظالمن دو پانی نہ آیو تا امام پاک پانجے بچڑے سان گلائے تھو تا اسکر چن من جا بچڑا گلائیندا تا ناہن پر جے کڑے اجو اللہ تو چن من جے بچڑے سا ماں حسین کے گل رائے تا گل رائے سکے تو انت اللہ الذی انت کل شے اللہ جے کڑے کے کھے توفیق دے تو گل رائے سکے تو ہر شے کے وہ اللہ توفیق تو گل رائے جی اسکر گالیوں تھے پا یا تو پانی زبان سا چاو تو بابا ان ڈاٹھی لگی آئے
ساتھو اکھیوں ڈرا ڈئی ویوں تھئی زبان خشک تھی وئی تھئی بار بار بات پھڑے کرے پانی زبان تو پانے بابے حسین کے نکارے وے دعا تما یزید جی بیعت کرے تو کے پانی وٹھی ڈیا با پر پی گال ما ضرور اترو چوندو مائے سب جو خون نہ من لے جائے جائے اپن جی پاک تھن نہ لے جائے جائے پر جے کدہ قیام جو ڈہاڑو تھے متا نانے سائیں دے سامو ما کے شرم سار کری مہنے یاب کری اباما کے اونے ڈاڈی لگی ہی بابے حسین جدی دن کا پانی کون وٹھی دینو ہو جے کدے یا توں یوتے دا مجھے نانے سائیں دے گیا نہ کری اسگر سو آواز نکرے چھن مہینے دے بچڑے دے زبان مو آواز نکتو لا واللہ ہے یا بتا لگائے خدا جو قسمات علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ یار جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتے ہیں جیڑی مل جو بچڑے کے کھیو تھے تو پانی نہ ملیو واو ابن زاد آڈر ہلایو تو تماں بڑا تیر انداز ہو تیرا لایو امام پاک جو ننڈو چھڑنو با نہ پڑو چھڑنو با خدا جو قسم حرمل نالے شکی ازلی بدبخت ایکڑو تیر ہلایو رب کے بھی کو او منظور ہو نہ تیر نہ ہنے ویو نہ ہونے ویو جڑی مل جو امام پاک جڑی مل ہتھن میں کھیو اسکر کے تے دو سارو تیر اڑے چھ اسکر جو وزن 8 کلو چھن من جو بچڑو او 15 کلو جو ہڈو سارو تیر جڑی مل جو اسکر کے چنڑی ماں لگو نڑی ماں گراس کرے حسین سے بازو تے لگو امام پاک تو چوے سا اسکر پانی پیٹرو کئی یا انیا یزید کھا گھرائے ہانے بمنٹ صبر کجائے صبر حسین جو تم بچڑو آئے تما پانجے بازو ماں بھی تیر کڑا تا تجھے نڑی ماں بھی تیر کڑائے جنی مل جو امام پاک اسکر جے بازو ماں تیر کڑیو نڑی ماں تیر کڑیو تا امبر جی پیارے لگو تکرے ٹے پاکے رت جا جائیں کھیر جا یہ نکری ہلیا باکر کھڑی اسکر کے ہیں ہوڈو آرانیوں امبڑے بار بار جسی رہی آت جان مجھے اسکر کے پانی ملیو جان مجھے بچڑے کے پانی ملیو شلنی بچڑے کے پانی ملندو محمد جا مدینے میں حق ادا کھندو اتے حلی مجد نبوی میں آزانوں چوندو نمازوں پڑھائیں دو ماں تئیے تھی جماعت مجھو ایو بچڑو بچی پوے مجھا جنازہ پڑھے مجھو کلے کا دی تھے مکے قبر میں ایو اسگر لائے جان مجھو بچڑو آئیو جان مجھے بچڑے کے پانی ملیو امڑ جوڑ امیدوں ادھر دھرے جی ونین جنی مرجو ہے مطوں کپڑو جنلا اسگر کے اے سینے سان لگائیوں کھائیوں تھو جیس چوے تھو تا عشق تا ہتھا دے بال چائی آن دے یانا دے یاؤں ملائی آن دے دید تے دید رلائی آن دے حسین کنو پچھو ایویں سین بچائی آن دے جیرا تھنج پیندہ بال کوہائی آن دے امڑ تھی چویز پرو کر حسین مکھے یا وادھائی دے تو مجھے بچڑے کے پانی ملیو علائے نا چویز تو تمہاں کو نہ تو بدھائے اسکر جی اماں پان لٹو لائے کرے پچھے سمجھنا پانی جزید نڈنی یا نا خدا جو قسم
سماعت جڑی مل اما پانی ہی جو کپڑو ہٹایو دسے تا اکھوں بند لگیو پیو تھس وات پٹ جی ویو تھس او کے پٹرے تے پا جی رجا تیر جا نشان اتوں کے نتل پٹرے تے پا جی رجا ہن چوی جی تا ان اللہ کچھ تو جا فضا کھلا گئے پر حسرت ان گنچوں پہ ہو جو بن کھلے مر جا گئے یہ جگر حسین جو یا دل یا طاقت حسین جی ہی جو عشق ہے اکھن سا بچڑا لٹھا تو پسندے صبر تا سونا حسین تون جو نئی نکے کے میار کائی جگر تا سونا حسین تون جو اکھن سا بچڑا لٹھا تو پسندے صبر تا سونا حسین تون جو جگر تا سونا حسین تونجو خلیل کڑو بچو کٹھو تھے سکھی تو سارو کٹمب گوہائیو خلیل کڑو بچو کٹھو تھے سکھی تو سارو کٹمب گوہائیو عاشقن میں پہلو نبر تا سونا حسین تونجو نئی نکہیں کے میار کائی جگر تا سونا حسین تونجو گھری اگاد کا جنن ملائی کن چھجو تا کوفن جا فکر تا سونا حسین تونجو میار کائی جگر تا سونا حسین تونجو جڑے حشر میں حساب تھی دو اسا جو عظمی چاہل ہوں دو تدہ اسا پے وڑن تے وسندو تدہ اسا پے وڑن تے وسندو ککر تا سونا حسین تونجو نئین کہنکے میار کائی جگر تا سونا حسین تونجو مانی کربلا کے کھڑان امام حسین جے صدقے رب جی ذات ہے ہنڈڑو وا پر ان حسین جے صدقے اللہ جی ذات ان کی بھرے سمت کری چھڑے سبحان اللہ اللہ سی مجھے چون تہا جو بدن قبول ہی مند ہی مرمائیں سید تصور کے عرض کیوں تھا تو اج لائے محبوب جو بچڑو وا مجا سائیں قربانی بھی تہا جو اساں ترگو تے وہی کرے رگو ذکر کیوں تھا تب مانو اساں کے متھے تے دا کھڑی کھنن پر در حقیقت محبوب جے بچڑن جو ہے ہیڈو سارو کم
तवा जला बाएस फखर आहे अल्लाह साईं महबूब जे सारी उम्मत जे जेके भी महबूब जा बचड़ा हन सबने जे सर वक्त जो खैर फरमाए महबूब जी जे भी इमाम पाक जो न्याज कयो आहे कणो कणो मिलायो आहे अल्लाह साईं वो पांजे बारगाह विच कबूल ऐ मंजूर फरमाइंदो बेशक कबूल ऐ मंजूर थस बस इन में रियाउ सो न अचे मना फखर सो न अची वने बन के देखारे कजे भली बे के खबर पे मां क्या को बे न तो करे इयो रब वट कबूल ना है देखा बवारी इबादत रब वट कबूल ना है अल्लाह से उन जो चवन ता जो बुधन वा आखिर दावाना अलहमदुलिल्लाह रब्बिल आलमीन।